بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ ناما کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ اذا جاء نصر اللہ والفتح۔ وقتے کہ بیئیت انت اللہ ءِ نصرت و فتح۔ ورأيت الناس يدخلون في دين الله أفواجا۔ و تو گندے مردمانا کہ گوزنت ماں اللہ ءِ دین ءِ تہا لشکر لشکرا۔ فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ گڑا پہ بے عیبی بیان بکن وتی پروردگارا و چہ آئی مغفرت بلوٹ، بے شک آ ہست انت باز توبہانی قبول کنوک۔